يا ابن الساجدات الركعين أخي سلبونا ضربونا بالصياح معرضا والكل منك بمنظرين وبمسمعين. أنعم جوابا أنعم جوابا يا حسين ما ترى يا أضلعي أنعم جوابا يا حسين أما ترى بعد بس الله يعلم زينب ايش قد تحملت صياط. اذا امها فاطمه ايش كم صوت ضربوها، ترى الجيش كله هد على عيال الحسين. وزينب تشكف بالصياط يمين وشمال، زينب تحملت الصياط. شاخقة القنا وويلا قضي القضاء بما جرى فاسترجعي. شنو مسؤوليتها بعد؟ وتكفلي حال اليتامى، وتكفلي حال اليتامى وانظري فمكان في حماها. ايدك صغير كبير شاب شايب شيل ايدك. اهل المدائن تربية مجالس، انتم احباب اهل البيت ولا اهل البيت. اقروا لي عاشوري عاشوري. ها ماهان لعربية الزمان وهان. والله لعربية الزمان وهان، ماهان وليالينا المضن يا حسين، ليالينا المضن يا حسين. صعب فرقاك ما علي خوي صعب فرقاك، ما هان مو هين ما هان، روح ميسر غصبا علي. يا الله يا روح ميسر غصبا عجيب غريب هذا الحكي. هذا ليش؟ شوف ليش هذا حتى يخليك تعيش مع الحسين ساعات لحظات بينك ما بين الله. أحلفك بالحسين والسيدة زينب ليلة القدر وأنت تقرأ قرآن وأنت تصلي ويجي يمك واحد يطبق ويصفق ويصيح، تفتهم شيء بليلة القدر؟ تنتهي عن العبادة وليلة القدر تفتهم توصل شيء. هاي الحقيقة. فليلة العاشر ايش قد لك فرصة تأخذ من الحسين؟ ايش قد عندك فرصة تتزود من الحسين؟ يا جماعة ترى زهير بن القين والخيمة حرقوها بالنار، تشرد لو ما تشرد، تطلع من الخيمة لو ما تطلع، سيدنا تطلع لو لا؟ شيخنا كل واحد منكم بينك ما بين الله خيمة وتوج نار وظل بها. هذا تعرف حميد بن مسلم شو يقول؟ يقول شفت خيمة محروقة بس مرة جوا ما تطلع. يقول قلت هاي المرة شبيها؟ شنو عندها هاي المرة؟ قال النار. قالت لنا عليل في الخيمة. انا شلون اطلع؟ عندي ابن اخوي هذا امام الامة، شلون ما تشرد من النار زين؟ شلون يمر بها هيك؟ انت مو تقرا بقيت محيره وصفك ولا عباس يبرالي، مو تقرا انت؟ كان هي هينة هينة عليها، لذلك اشمر عليها. طلعت من الليل، الليل ظلمه، الليل ظلمه. اليوم شقلب والجثث 70 خويا ابو علي كلهم نومه ومجفين، خاف اقلب لواحد خاف يطلع مو عرف يحسن، خاف اقلب واحد اجنبي. لذلك الليل چل على زينب، چل على زينب، الليل چل والقاع هيمه وما خلت علينا القوم خيمة. ترى ويتيمه ظلت تلوذ بيتيمه، دور عليها زين العابدين ليلة 11. شوي انتبه لي لحظة مصيبة هاي، ليلة 11 دور عليها زين العابدين، عمه زينب عمه زينب، مرة مرتين ماكو جواب. هناك وقالت لها عمه، قال عمه وين كنتي ادور عليك؟ قالت لها عمه كنت اصلي. قال لها اي صلاة عمه؟ قالت له نافلة الليل. قال لها عمه ما شفتك واقفة وتصلين. قالت له لا عمه صليت جلوس، انا صليت قاعدة. قالت له ليش عمه تصلين قاعدة؟ قالت عمه لا تلومني ان مصيبة اباك حطم علي ضربه على ضربه. لذلك انجبرت تطلع له، مجبوره كل توصل له. تقول له طريت الزلم والخال يا حسين، طريت الزلم والخيل يا حسين، وادور على جسمك وين ما وين، والله وين ما وين، لو انسالم دأشرني باليدين. انا بعايد معشوق دربي اضوى العين. هاي صورة مرت بها زينب. والحالة الثانية اللي أشد بعدها توصف له زينب، توصف له جتنا يريد يذلوننا ابو علي، يريد يأذونا اخوي. عرج النوق جتنا ونظرة الواد موتتنا. ناس تباوع علينا زينب، الناس تباوع عليها، الله اكبر. نظرة الواد موتتنا اخويا وطبت السوق شيبتنا، طبت السوق شيبتنا اخويا، ترى ما بينا واحد صاحمتنا. هاي الابيات يا احبائي نشكو الامر لصاحب الزمان، هو شفيعنا. وليلة أربعاء ليلة حوائج، شلون طلعت زينب، شلون مشت، بأي حال، شلون حالك؟ لك زبون اعداك توها الواد مرتاحت، تمشي ويا الغريب شلون الما ماشية ويا الظيل، التجي ويا حسين معقولة ترد ويا واد متفشل. اسمع، من يقبل بخت عباس مسبي على ظهر البيل، ومصعدينها بناقة عرجة وبالمجد تقزيل. ما شرب ولك يا يزيد حرمة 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 وغريبة وفاجدة راي تمنيت لا عباس يا يزيد عذرك لو انت تنشد علينا بس حرم مو يمنا ولينا. عباس لو هزيتينا يخليكم تبوسون ديانا. تقول انا ويا المصايب توم شبيت شبت ورموش قبل الراس. قل عش للنوك خلها تهم واسرع بالمشي شويه. ليش؟ انا من نبضع لاخوي حسين اخاف ان يعتبر. ادري اخوتي تانوني ومن اوصل يحيوني واقلهم خويا عذروني توني من السبي رديت كنت بالشام مسبيه. مسبيه كنت بالشام وهاي ردت ليكم ما تدرون شنو صار. قعدوا خل حاجيكم. اي خويا ويا روحي الهادي. ارجع رحم الله والديك، ارجع شويه شويه ارجع. يا حسين يا ذكرك يبطر مثلك تنحن الضلوع للمثلك كل بيلوع للمثلك نذرف الدموع بحر بلا جروف بحر بلا جروف. شالوها شالوها والدمع يزيد شالوها. خالق المحنة إحبال صوت الجمال آثار أحبال ظل بالجفين شوف ضحكة حساد وتشوف رماد عايش بالعين بالعين. هذا العباس أعلى أعلى. الله الله. وحيهم هذا صوتك يا احمد. هو هذا هلا بعد بعد. الله واحد وجو 70,000 بس هذا واحد يختلف بأفعاله. عباس خوافه يتخيلوا الكفل زعل وتهيأ وراسه اشتعل اطرافه. صار جنة الآخرة يرهب منظره جنة الآخرة يرهب منظره. سيف المقبرة سيف المقبرة كل شي بمرامه شيم عمامه. يلا شيخ انت الغيور اللي بحكايه بحكايه. يلا يا جنك بياض الوجه كف سيفك وهسه اتجه بالرايه. راويهم نجوم الظهر انت الغيور اللي ينتصر بحكايه. تاخذ بدال الجف جنح ربك يعوض المنذبح للطامه للطامه. تاخذ بدال الجف جنح ربك يعوض المنذبح للطامه للطامه. الله يلجنك علي باكر ضريحك يمتلك خدامه خدامه. لا تاخذ بدال الجف جنح ربك يعوض المنذبح للطامه. خدامه خدامه. قبل الخلق متحضر ومحضر دماء، هذا بكل وقت متصدر والوادم وراه. مني ما طيتاني النبرة يامر والزلم تتراجف فارس أبها. الله قالهم يا هو.